اللهم صل وسلم وبارك على سيدنا محمد في الأولين. آمين يا رب. وصل اللهم على سيدنا محمد في الآخرين. آمين يا رب. وصل اللهم على سيدنا محمد في كل وقت وحين. آمين يا رب. وصل اللهم على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين. آمين يا رب. اللهم أجرنا من آمين يا النار رب. ومن عذاب النار آمين يا رب. ومن كل عمل يقربنا إلى النار، وأدخلنا الجنة مع الأبرار برحمتك يا عزيز يا غفار. اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا، واختم بالباقيات الصالحات أعمالنا، واجعلنا من عتقائك من النار. اللهم اجعلنا من عتقائك من النار. اللهم اجعلنا من عتقاء شهر رمضان ومن المقبولين الفائزين. اللهم احفظ أولادنا، اللهم احفظ أولادنا، اللهم يسر أمورنا، اللهم أصلح أحوالنا، اللهم اشف أمراضنا، اللهم اشف أمراضنا، اللهم ارحم أمواتنا، اللهم لا تخيب فيك رجانا، وانصرنا اللهم على من ظلمنا وعادانا، واجعل الجنة مأوانا. اللهم اجعل الجنة مأوانا. اللهم احفظ مصر وأهلها، احفظ يا رب مصر وجيشها، احفظ يا رب مصر وأمنها، اجعلها اللهم أمنا أمانا، سلما سلاما، سخاء رخاء، وسائر بلاد المسلمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة.